አብርሆን ቀረባን ኮንኩም ነዚህ በዋንጋድ ዋንሳን ቻነል ዝመሐላለፍ መንፈሳዊ መደባት ንምክትታል እቲ ምስከደ ዘይምለስ ወርቅን አልማዝን ካል አሎዝ በሃል ዝኸበረ ማዕደን እንተሎ ንዋግኡ ዘይትመን ዝኸበረ ግዜኹም ተኸፍሉን ትህቡን ንዘለኹም ዘበልኩም ኩልኹም ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታናን መድኃናን ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ምሳኻትኩም ይኹን። ፍቁራት አሕዋተይ ከመይ ቀኒኹም ለይ አነ ብምሕረት አምላኽ ሰላምን ሰናይን ጥዑምን ኣለኹልኩም እወ ኣለኹልኩም ትምህላወይ ንዓኹም እቲ ምህላውኩም ንዓዩ እሞ ንስኻትኩም ከመይ ኣለኹም ለይ ምስ ሙሉእ ጥዕናን ሰላምን ክትህልው እምነተይ ኣብ ጎይታ ዓብዩ ሕራይን በኣል ፍቁራት ኣብ ዝሓለፈ እቲ ንፀሓይና ዘብርቓ ንሱ ጥራይ ንፀሓይና ከም ዘዕርባ ርኢና ምንባርና ይዝከር ብኡ ከም ተሃነፅኩም ኣይጠራጠርን ክብርን አምላኽ ይኹን። ድሕርዛ ሓፃር መሰጋገሪት ሙዚቃ ድማ ገለ ምስኡ ዝተሓሓዝ ኣብ ውሽጠይ ዘሎ ብፀጋ አምላኽ ከካፍለኩም እሞ ኣይተርሕቑ። ሕራይ ብሩኻት ተመሊሰኩም ኣለኹ ክብሪ ንስሙ ይኹን። ብመሰረት ወንጌል ዮሐንስ ምዕራፍ 11 ኢና ብዝሓለፈ እቲ ንፀሓይ ዘብርቓ ንሱ ንፀሓይ ዘዕርባ ዝብል ርኢና ዘለና እሞ በዚ ዘሎ ሃዋሁ ከይንጭነቕን ከይንፈርህን ከይንስንብድን ከይንዳሃልን ዝግባአና ድንቂ ሎሚ ኣብ ዝሓለፈ እዋን እውን ተንኪፈያ ነይረ ምርጋፅ እምነት ኣካል ጥንቃቐ እዩ ዝብል ነገር ተንኪፈ ነይረ። ሎሚ ግና ጥንቃቐ ትብል ብቐንዳ ክንሪኣ ደለኹ ብፀጋ አምላኽ እቲ ንፀሓይና ዘብርቓ ንሱ ይወ ንፀሓይና ዘዕርባ እዚ ርዱእ ኮይኑ እዚ ምእንቲ ክኸውን ግን እንጥንቀቆ ጥንቃቐ ድማ ኣሎ። እዚ ጎይታና ኢየሱስ ኣብ ዝምድሪ ኣብ ዝነበረሉ እዋን ዝነበሮን ዝገበሮን እንተርኢና ጥንቃቐ ዝብል ኣጸቢቕና ክንግንዘቦ ንኽእል ኢና። ጎይታ ኢየሱስ መዓልትስ 12 ሰዓት ዶ ይኮነትን ክብል እንከሎ ነታ ክቆትልኻ ይደልዩ ነይሮምሲ ሕጂ ዶ ናብ ምድሮም ትኸይድ ዝበልዎ ክምልስ ከሎ እዩ። እዚ ማለት ነታ ፀሓይት 40 ሰዓት ደፊኡ ዘምፅኣ ሰብ የለ ኣብቲ ዘላቶ ጠጠው ዘብላ ሰብ የለ ኣብ ግዜኣን ብግዜኣን ዳኣ ትመፅእ። ስለዚ እቶም ክቆትሉን እንተኾይኖም እውን ኣብታ ተመደበትሎም ግዜ እዩ ዝብሎም ዘሎ። ሕጂ ኣብታ ኣቦይ ኣብ ኢዶም ንዓይ ሕሊፉ ዝህበላ ግዜ ኣብ ኣድኣ ትኸውን እምበር ቅድሚኣ ሳይትኸውንን እያ እሞ ንዑናይ እዩ ዝብሎም ዘሎ። ግን ሕጂ ምልስ ኢልና ክሳብታ እዚኣ ግዜ ግዜኹምን ግዜ ስልጣን ፀልማትን እያ ኢሉ ኣብ ኢዶም ዝተዋህበላ እዋን ክሳብታ ንዑ ዝሓዙላ እዋን እትበፅሕ ክሳብ ኣብኣ ዝገብርዎ ብሎምን ብዝብል ዲ ተጓዒዙ ብኸምኡ ኣይፋሉን ዝተፈላለየ ነገር ባ ነይሩ። ንኣብነት ኣብ ሉቃስ ምዕራፍ 4 ሒዞሞ ሉቃስ ምዕራፍ 4 ካብ ከባቢ 25 ክሳብ
30 بزلو وشتي كساب 35 بزلو وشتي خندينا خلينا كساب ناب حدو قبو حيزو مزديبو خيدو جناخه كتصدفو مسبولوس بما أخلهم دا كابيدهم دا مليو خيدو تأمرات يزي كاله غزي غويتانا يسوس زمهارو لغزي دما نيرو أونجيل يوحنس معرف شمونته أفتخاب مودعتا ترخبو يخم أبو دما بدار بأمن قتلوهم مسبلو بما أخلهم حليفو كيدو كالي غزيهم كمو حجون بما أخلهم كيدو معرف 10 تخابها نرخبين افتخابي 3 أو 4 مالتيو أبز غزيزي أبزا وانجيل يوحنس معرف 10 حدا إنن بباقنا أيور كقتلوا يدليو سلزنبرو ناب كالو بوتا خيدو قنيو دهر توسنا معاتات نعناي ناب مدري يهودا نخيد إلوام إن السوق تخقبر زلو فريتو سلزرلي نساتهم قنا ممهر أيهود بأمهو كقتلوا خايدليو نيرم حيجي خميل لنا مدروم نخيد أبزا وتازي حتى نري كقتلوا يدلي نيرم نسجنا أبزا وتازي أتقميتو نتي ندرومن نتي جنفال أمن نتي نهرومن زز حللون زهد علون واند ما هنيرو كم تخال أوان بتأمرات كخيدي بزبلا يكونن حجون بتأمرات كبيرهم كحلفة بتأمرات كبيرهم كوزع بزبلا يكونن كيدو أبزا جزيزة هد زبالة الله أو حدا وتا أو زبالة الله إذا اتناتهم نهري اتناتهم ندري كساب زحل كساب زحد يخينو سبب بهريو انت راحلون وبتخكل له اتحانت معاتنا اتحانت تزانيا اتحانت اللي تخانت اتحانت سفلت تحلف الله سلازي قدمي حموش شدش معاتك قتلوا ترى حسيبهم نيرهم شعو أمدرهم ترى أديتها رخبة دهريو نمتى كنا قتل حسيبنا نيرنا أمنتى نخيو إلهم قتل إلا نبرنا زبلا تحاسبكم مزقمنا يقدني ساز أبتي زهاد أولوان قنا عندنا نعمدرهم ماتيو حاجة إتي معاتس 10 عدو كونتن زبل وي كابو تبقيسة اتنس حي زبرقا نسو ينس حي زعربا إلنا خن أمنن كنستبلن كلنا مريحنات منفس قدسن دمت أملاخ بمسمع أمبر تمال بتقبر اللي تأمرات بزبل رايك خوني يبولون سلزي تنقاقه مالت مريحنات منفس قدوس مقبال دمتي أملاخ مسمع مالت مخانو زي أتبيكم كتجنزبوا إدالي تفضل لهم قلت أنا يسوس إتانا 0 ساعات بحال أب كله أبز مدري أبز نبرلوان أب كله نعا 5 حلوة نابنت وانجيل يوحنس كلام عرف كلهم اتفلطوا معرفه زتكز لهم وانجيل يوحنس كنا بكلنا معرف كلته يسوس مزدق مزامرتو ابقانا نا غليلا ابز نبره مرعات عديمو خمز مصه ززنتو خفل صحف نركب
أبو وين توديهم يسوس إتخ قبر لهم زلوا فلت أولو دو تيلنا هو كم تودهم كفلت دو هو أمو خدا مريم تيلاتو وين مبري بلومن أسأل وزع وين مبري بلومن إلاتو بجاهم ساعات حسكم ساعاتكم من دار أخوم وين مبري بلومن تبل كم زربا كم تحف كتنبوا ديكونس كم زربا سكا بلوا شعو يسوس كا جرايو كبلي أنا مو بدأ حسكم سكا تخلاتولني قويتها وين كوبلو من زمكزا عاد سبيتي مساخ الزقوبرخة انت علوني جزي جناي بتحن كساب زي أخن ديكوينا إزي أمس بلا نزي أغان ما يملقوه إلو ما يملي أمه حجي قد يحكم نتبدا أصحابوه يقرمي ما يناوي نتلويدو إذا جزاي بتحن زبالة لا كابينا بيان تلنا كافتا وين مبري بلو من زبالتو كابا كساب مسا خوينا زقبرو انت يالوني جزاي بتحن إلو كابا كسابتا نز أغان ما يملقوه زبالة كندي كم زوسدت بتزمن زنوبرو تعديمهم زنوبرون قويتان فلتوا جن ناكال إيتات وي انت خوانا نايدق عيق اواني الساون حليو أبقزي إزقبر قويتاي حاجة تأخذ لكم إليه إتا زت حازل لا قزي معاس كم زخونت إفلت أرلون ديو كلمتا زت حازل لا قزي مبتحا إذا بفنش أوز تنفاسو فترة زقبرو بلون تاكي قبرني إخي بزبل كمالا لسكن عايتري إيواني خون قويتانا بتا يوحنس مطمق تتحزل لأوان التأسر الله قزي انت رئينا يسوس مأسار يوحنس سميع نبرمو ناب قليلة دحير ربلا هجي فريو ايكونن اب قليلة بمخادو اتتنبيتيو او ازفتس امزلو بتحدى اتتنبيت او بمفتس اموخا بتتنبيت خيت سلازلو اتاون ابون بون كفتس امزلو ابون بوني فتس امسلازلو ها قويتا افتخ التحازلا زقبو اقزي تراي نخ التحازلا باقيو مالتي نوعو يوم نيو هاد نسيب حيزو ناتو قزي امبرناتي قزي كو غناي بتحتنا لا زقبرو بلو من إلو كخيد عيننا ببنينا عفتي دحير كولا زقبو دحير عفتي تسوير بمأخلهم كحلف زلوه تسوير بمأخلهم عفتي كاب إيدهم مليقو كخيد نبرو كاب إيدهم مليقو عفتي ندرومن تعتعومن اتي نهرومن كسع زحل أبقى بوتا جزح معاتات أحلفو كمات أمز جبؤ كمونا كبرة إيو نفتح التحزن لاز جبؤ جزي زبادة حياة ساز كابز خندو النخيل تنقاقة مالت شقرارة زي كونه تنقات زي كونه كال زي كونه تنقاقة مالت مريحنة منفس قدوس مستبحال دمس أملاخ مسمع مالتي كبرنا أملاح
ጥንቃቐ بعين መጽሐፍ ቅዱስ ጽቡቅ ጌርና ክንሪኦ ይግባአና ይብሩኻት ምጥንቃቕ ማለት ካብ እምነት ምጉዳል ማለት ኣይኮነን ካብ እምነት ምጉዳል ነይሩ እንተዝኸውን እቲ እምነት ዝመሃረና ክንድፍር ኣድሪ ተኣክል እምነት እንተትህልወኩም ዝበለ ካባና እምነት ዝደሊ ጎይታ እምነት ጥራይ ዝሓተና ጎይታ ካብ ሰብ ተጠንቀቑ ኣይምበለና ነይሩ እንታይ ብላ ኣለኹ ምጥንቃቕ ዘይምእማን እንተዝኸውን እመኑን ካብ ሰብ ተጠንቀቑን ክልቲአና ይምበለና ነይሩ ክልቲኡ ኢሉና ኣሎ እመኑ ኣብነት ልብኹም ኣይሸበር ብኣምላኽ እመኑ ብዓይውን እመኑ እቲ ከምኡ ዝበለ ጎይታ ኣብ ማቴዎስ ኣብ ዝፀሓፎ ከዓ ምዕራፍ 10 ካብ ሰብ ተጠንቀቑ ኢሉና ኣሎ እዚኡ እምበኣር እቲ ክነስተብህሎን ክንርድኦን ዘሎና ክልቲአን እየን ዝኸዳ ስለዚ ጥንቃቐ ዘይምእማን ኣይኮነን ጥንቃቐ ምሽቁራር ኣይኮነን ጥንቃቐ ምስካፍ ኣይኮነን ጥንቃቐ ግና መሪሕነት መንፈስ ቅዱስ ምቕባልን ማለት ብኻልእ ኣዘራርባ ድምፂ ኣምላኽ ምስማዕ እዋናዊ ጎይታ ዝህበካ ቃል ምስትብሃል እዩ ምእንቲ እዚ ኢና ናይ ዕለት እንጌራና ሎሚ ሃበና እንብል ናይ ዕለት እንጌራና በቲ መንፈሳዊ ድማ እምበር በቲ ምድራዊ ጥራይ ዘይኮነ ማለት እዩ ዋላ በቲ ምድራዊ እንተመልክት እንዳ ዝቓል ሰብ ካብ ምናዳ መንፈሳዊ ኮይኑ ካብታ ናይ ዕለት እንጌሩኡ ንላዕሊ ምኻድ ማለት ምስሳዕ ማለት እዩ ሕዋተይ ንበልዖን ንኽደኖን እንተለና ቀልብና ክዳንና እንተለና ይኣኽለና ኢሉ ኣሎ ሐዋርያ ጳውሎስ እዚ እቲ ትኽክል መንፈሳውነት ግን ሕጂ ኣብቲ ናይ ህይወት ነገር ክንመጽእ ከለና ድማ ናይ ዕለት እንጌራና እቲ ሰማያዊ እንጌራ ሃበና ናይ ዕለት እንጌራና ኣብዚ ድንኳንና መጺና ኣብዚ ምድራዊ ድንኳን ኣብዚ ስጋና መጺና እንድሕር ሰብል ኣቢልና ቁርብ ናብቲ ጥዕናዊ መዳይ እንድሕር ኣቕልብ ኣቢለ ገለ ኣብነት ምእንቲ ክበኩም ስለ ዘለኹ እየ ፕሮቲናዊ መዓዛ ዘለዎ መግቢ እናድለየካ ከሎ እኹል ካርቦሃይድሬት ኣብ ኣካላትካ እኹል ሓይሊ ከሎ ፕሮቲን ጥራይ እንድሕር የድልየካ ኣሎ ሞ ፕሮቲን እንተዳለይ ትወስድ ኮንካ ንዕለት እታ ሸዓተ ድሌካ ይትወስድኒ ኢኻ ዘለኻ ትበልዕ ምህላውካ ኣይኮነን ዘገድስ እታ ሸዓተ ድሌካ ደላ ኢኻ ትወስድ ዘለኻ እዚ ድበሃል ነገር ኣሎ ነቦና ኢዮብ እንኳ ዝዛረብዎ ዝነበሩ እቶም ኣዕሩኽቱ ቃል ኣምላኽ እዩ ግን ንዕኡ ዘድልዮ ንሱ ይነበረን እቲ ሳቶም ዝዛረብዎ ዝነበሩ ንሱ ይኮነ ናብቲ እዋን ዘድልዮ ነይሩ እዚ ከዓ እዩ ቁጣዕ እግዚኣብሔር ኣምላኽ ወይ ኩራ እግዚኣብሔር ኣምላኽ ኣብ ልዕሊኦም ክቃፀል ዝገበሮ ስለዚ እታ ናይ ዕለት ትብሉን ኣብዛ ዕለት እዚኣ እንታይ ዘድልየኒ ዘሎ እሳ እዚኣ ትምለስ ነዚኣ ከዓ ጎይታ ጥራይ ዝፈልጣ ምእንቲ እዚኣ ከዓ መሪሕነት መንፈስ ቅዱስ ዝብል ዘሎ ገና ኣብዛ ነጥብ እዚኣ ካልእ እዋን ፅቡቅ ገይረ ክዛረብ ምዃነይ እዚኣ ጎይታ እንተፈቐዶ እተስፈኩም ኣለኹ ንሎሚ ኣብዚኣ ክውድእ እሞ ገና ጥንቃቐ ብዓይኒ መጽሓፍ ቅዱስ ዝብል ክንሪኦ ኢና በዛ ርእሲ እዚኣ ደጊመ ክሳብ ዝምለሰኩም ሰላም ኣምላኽ ምስ ኩላትና ይኹን ተባረኹለይ ስለይ እናጸለኹም ከዓ ኩሉ ግዜ ነቲ ኣቦ ምግላጽ ዝኾነ እግዚኣብሔር ኣምላኽ ኣመስግኑለይኹም ተባረኹ